Donc Joseph, je suis très heureux de te rencontrer. Tu es un témoin vivant de Jésus mort et ressuscité, puisque tu l'as rencontré toi-même. Tu es un trésor pour l'Église. Tu as passé par un chemin très difficile qui t'a exposé à la mort, à tout perdre pour gagner Jésus. Tu es vraiment donc pour le monde entier un témoin aujourd'hui de la vérité de la foi chrétienne. Et je voudrais, si tu veux, bien, Joseph, que pour ceux qui nous regardent, tu nous racontes un petit peu ton histoire, ta rencontre avec Jésus. الحقيقة أنا كان اسمي محمد الموسوي. الموسوي هو اسم عائلتي، يعني انتمي لسابع عامة الشيعة موسى الكاظم. احنا من سلالة محمد، وأنا كان والدي رئيس القبيلة مالتنا، وكان من المفترض أن أكون أنا من بعده. ولدت بعائلة احنا متكونة من 20 نفر، 10 أخوة و10 أخوات، وكنا بمحيطة ومجتمع، يعني حتى ما في شخص بينادينا باسمنا، كل الناس ينادونا سيدنا ومولانا. والحقيقة كنت عايش سعيد وفرحان، وكنت أعتقد هي الفرحة والسعادة الحقيقية، وكنت أعتقد بين ربنا إذا حب شخص يخليه بهذا المكان اللي يعني فيه. فالحقيقة بال87 التقيت بأول شخص مسيحي، يعني كنت بحياتي ما ملتقي بمسيحيين ولا أعرف أي شيء عن المسيحيين، كل اللي أعرفه عن المسيحيين من خلال القرآن فقط. فبالنسبة لي كان القرآن يخبرنا بأن المسيحيين حرفوا كتابهم، مشركين، عندهم 3 آلهة، ناقصين. فالحقيقة هذا الشخص تأثرت بيه، شفت إنسان محترم، إنسان طيب، وإنسان مثقف وفاهم، وكان عندي هدف أو أمنية بأن أدعو هذا الشخص وأجيبه للإسلام. والحقيقة كان يعني بالنسبة لي كان في هدفين، يعني أول هدف كان إسلاميا، يقولون من أجيب أحد من خارج الإسلام للإسلام لك قصر بالجنة. إضافة هذا بالنسبة لي كان اجتماعيا، لأن أنا راح أكون من بعد والدي رئيس قبيلة وكذا، كان فالشيء جدا مهم لي أيضا يرفعني أمام قبيلتي وأمام عائلتي. فالحقيقة هذا الرجل المسيحي قبل ما أدعوه طلبت من عنده الإنجيل، وكان الهدف في سبيل أقرأ الإنجيل وأطلع التحريف البي وأشوف التحريف إله، ومن بعدها أدعو للإسلام. فالحقيقة هذا الرجل ما اعترض بأن يجيب لي الإنجيل، ولكن طلب من عندي بأن أقرأ القرآن وفهمه وأكون صادق مع نفسي بهذا الفهم. الحقيقة أنا اليوم يعني مع أبونا من خلال الفيديو اللي راح ينتشره، هو طلبي أيضا لكل مسلم موجود أن يقرأ القرآن وفهمه ويكون صادق مع نفسه بهذا الفهم. يعني نصيحتي للمسلمين اليوم، مسألة البحث سهلة من خلال الانترنت، موجودة كل الكتب الإسلامية والقرآن والتفاسير كلها موجودة على الانترنت، ويقدر يبحث بكل سهولة، ما يحتاج لا شيخ ولا إمام ولا أي شخص. فالمهم ظليت أبحث في القرآن لمدة 5 شهور. نتيجة هذا البحث وصلني بأن القرآن مستحيل يكون كلام الله. القرآن لأن يؤمر بقتل الآخر مثلا، ما معقولة الله يخلق شخص ويخلق الثاني يأمر بقتله. إضافة لهذا يحقر القرآن اللي هو يعتبر كلام الله، ويحقر من نصف المجتمع اللي هي المرأة، اللي هي خلقه هو اللي خلقها، يحقر منها ويهينها. يعني مثلا القرآن يسمح للمسلم بأن يتزوج طفلة، عمر المرأة حتى لا طفلة، حتى لا عمرها يوم واحد، القرآن يسمح بأن رجل كبير يتزوج طفلة. يعني وهذه الأشياء الطبيعية اللي نشوفها مثلا حتى مع الحيوانات، يعني عمرنا ما شفنا حيوان كبير يعتدي أو يمارس جنس مع حيوان ثاني صغير بعد ما وصل لمرحلة النضوج. فالزواج بمعنى العقد هو جائز من يوم واحد، من مجرد ما البنت تظهر للوجود وتتنفس نسمة الحياة،
وتسمى باسمها يجوز لوليها الذي هو أبوها وفقط، أما غيره فلا، فهذا إجماع الأمة على هذا. يجوز له أن يزوجها، وهذا الأمر معمول به أستاذ طوني، معمول به في القرآن اللي يعتبر هو كلام الله بأن يسمح بهذا الشيء. والحقيقة هي أشياء كثيرة يعني من الآيات لا تعد ولا تعصى. يعني إذا أريد نحكي كلهن يمكن يراد لنا تسجيل سنة كاملة في سبيل نقعد نشرح فيهم كلهن. يعني مثلا التبني، يعني الأشياء البسيطة اللي نقدر نحكيها بدون خجل أمام الفيديو. يعني مثلا الإسلام أو القرآن حرم التبني، وحرم التبني من نرجع للسبب في آية قرآنية اللي حرمت التبني، لأن محمد أراد يتزوج مرة ابنه بالتبني وحرمها من أجل قضية جنسية تخصه، والتبني قضية إنسانية تهم كل البشرية، يعني تهم مش بس المسيحية والمسلمة وغيرها، قضية إنسانية عظيمة تهم كل البشرية. Oui, oui. C'est ce qu'on appelle l'associationnisme, n'est-ce pas? Mahomet et Allah, même intérêt. Même intérêt. كثير من الآيات بتمجد محمد أكثر من الله، ولهذا بالتشريع الإسلامي اللي يسب الله ممكن يستتاب، ولكن يسب محمد يقتل. في التشريع يقتل فالحقيقة من بعد ما وصلت إلى هذه القناعة بأن القرآن مش كلام الله، قررت بأن أروح أبحث عن محمد، شخصية محمد، منه هذه الشخصية. حقيقة يعني أصريت ورحت أذهب أفتش عن كتب مع عليها خلاف كبير بين السنة والشيعة، وكتب معترف فيها، وكتب لحد هذا اليوم موجودة بيد المسلمين. وبهذه الكتب لقيت محمد قاتل وسارق وزاني، ما في سيئة بالدنيا وإلا عاملها هذا الرجل. يعني بني قريظة يعني اكو 600 شخص تأثروا وأثر عنده، يعني بعد ما بدي أمر بقتلهم. كيف يكون هذا نبي أو مرسل من الله؟ يعني صفية بنت حييل بنفس اليوم كان قاتل رجلها وأبوها وعمها، وقاتل كل أهلها، وجابوها تقفز على الجثث ودخل عليها بنفس اليوم بنفس الساعة. يعني حتى الإنسان طبيعي مستحيل يعمل هذا الشيء، مش عاد نقول نبي أو مرسل من الله. Ce qu'on appelle la miséricorde d'Allah, non? Oui. إضافة لهذا يعني بهذه الكتب، يعني اليوم لحد اليوم المسلمين موجودين فريقين، في فريق يقول محمد تزوج 9 نساء، وفريق يقول 11 مرأة، ولكن أنا بهذه الكتب لقيت موجودة عندي أسمائهم وتواريخهم وكل شيء موجودة. محمد تزوج 63 امرأة، وأول امرأة مثلا من نريد نقيس أول امرأة خديجة كانت أكبر منه ب20 سنة، وكان هو بيشتغل عندها خادم. Quand tu dis 63 femmes, tu ne comptes pas les concubines ni les esclaves, n'est-ce pas? Non, oui, c'est النساء بس الزواج. وآخر امرأة تزوجها هي عائشة، هو عمرها 53 سنة، وهم يقولون عمرها 7 سنوات، ولكن هي تقول 6 سنوات عمرها. أما إجراء العقد فهذا أمر يعني ليس له سن معينة في إجراء العقد. يعقد على، حتى يمكن أن يعقد على فتاة عمرها سنة زمان، مش 9 سنين ولا 7 سنين ولا 8 سنين. هل الفتاة أو البنت محل للدخول أم لا؟ ولنا في رسول الله صلى الله عليه وسلم قدوة حسنة، حيث عقد على زوجته عائشة وكان سنها 6 سنوات، وبنى عليها، يعني دخل عليها صلى الله عليه وسلم 9 سنوات. يقول 6 سنوات. لا، عقد عليها وهي 6 وتزوجها يعني العقد في 6 والبناء اللي هو الدخول في 9 سنوات. ولنا في رسول الله صلى الله عليه وسلم نعم أسوة حسنة. بس خليني أوضح لك شغلة. ولكن طبعا Et c'est comme ça qu'aujourd'hui encore, notamment au Yémen, il y a des petites filles qui meurent leur nuit de noces à l'âge de 8 ans d'hémorragie vaginale pour imiter le prophète. Oui, mais jusqu'à maintenant en Arabie Saoudite, en Yémen, يعني لحد الآن بيطبقون هذا الأشياء، يعتبروه محمد هو القدوة مالتهم، فلهذا يعملوها.
الحقيقة أنا بعد نتيجة هاي البحوث كلها اللي عملتها عن القرآن وعن شخصية محمد وصلت إلى قناعة بأن القرآن مش كلام الله، محمد مش نبي، فإذا أصبح الإسلام مش دين، وأنا بهذه الفترة تركت الإسلام. Joseph, je suis très content de ce que tu viens de dire parce que ça montre à tout le monde que sans révélation spéciale, tu as été capable par toi-même de reconnaître la vérité sur l'islam parce que tu as cherché. Et je crois que ça c'est important à entendre pour un musulman. Tous les hommes ont en commun l'intelligence. L'intelligence nous est donnée par Dieu pour que nous cherchions la vérité. Il ne suffit pas de dire moi je suis né musulman donc ma religion, donc l'islam est vrai. Parce que le bouddhiste peut dire la même chose, l'hindou peut dire la même chose, donc à ce moment-là, il n'y a pas de vérité universelle. On n'est pas tous des hommes, chacun est enfermé dans sa bulle. Mais parce que justement nous avons l'intelligence, nous pouvons connaître la vérité en soi, et c'est ce que tout homme doit faire nécessairement, quelle que soit sa tradition, pour pouvoir avoir une relation personnelle et donc vraie avec la vérité. Et donc, si ensuite, comme nous le savons Joseph, tu as bénéficié de miracles, c'est certainement parce que Dieu a vu ta bonne volonté, il a vu que tu cherchais Dieu, et il a été capable de venir à ta rencontre, parce qu'il voyait que tu étais en désir. Les miracles tombent du ciel, mais en même temps, c'est à nous aussi à montrer à Dieu que nous les désirons. Et nous les désirons si nous cherchons la vérité. أمامه وأمام كل الناس يمكن يسمعوني، أتحدى مسلم يروح يبحث ويكون صادق مع نفسه ويظل مسلم، مستحيل. إنسان إذا يكون صريح وصادق مع نفسه مستحيل حيظل مسلم.